اولاد کي به حلال کارايو. عزيزو جيڪو نبين حلال کاڌو، رسولن حلال کاڌو، انهن جهڙو ڪنهن حلال کاڌو ئي نه. ڪئين رسول هئا، حديث ۾ ايندو آ ته بکن جي ڪري وفات ڪري ويا پر حرام جي قريب نه ويا. الله فرمايو نبيو رسولو حلال کائجو، حلال اولاد کي کارائجو، امت کي سبق جو امتيو اسان حلال کائي پيا وڃون متان توهان حرام کائجو، حرام کائيندو توهان جو اولاد نافرمان ٿي ويندو پر توهان جي جا به عبادت آ سا قابل قبول نه ٿيندي. عزيزو! جي حرام کاڌو آ ان جي دعا به قبول ناهي، جيڪو حرام ٿو کائي نماز به قبول ناهي، جيڪو حرام ٿو کائي حج ٿو ڪري ان جو حج قبول ناهي، جيڪو حرام کائي ڪري عمرو ڪري ان جو عمرو قابل قبول ناهي، ڇو جو ساري عبادت جو معاملو حلال تي رکيل آ، بنيادي بيس حلال تي رکجان پوء الله تنهنجون ساريون عبادتون قبول ڪندو، تنهنجي ٿوري ذري جي خيرات به قبول ڪندو، پر جي حلال جي آهي خيرات قبول ٿيندي، پر جي حرام ان ۾ مڪس ٿيل آ، تنهنجو لک به الله لٽائي واپس ڪندو. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انک حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انک حميد مجيد. اما بعد فاعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام ذلك متاع الحياة الدنيا وما عند الله حسن المآب. الله تعالي انهن آيتن سڳورين ۾ پنجن ڳالهين جو ذڪر فرمايو. ۽ خبردار ڪئي ته ان پنجن ڳالهين ۾ توهان جي لاء آزمائش رکيل آهي. جيڪڏهن انهن پنجن ڳالهين جي آزمائش مان توهان ڪامياب ٿي ويو، پنهنجو پاڻ کي بچائي وڌو، اوهين ڪامياب آهيو. جيڪڏهن نه ته انهن پنجن شين مان ڪنهن به هڪ شيء ۾ جيڪڏهن مبتلا ٿي ويو ته توهين آزمائش ۾ قابو ٿي ويو، آزمائش مان نه نڪري سگهيو ته اهي شيون توهان کي هلاڪت ۾ وجهي ڇڏينديون. ۽ الله تعاليٰ انهن شين جو ذڪر به دنيا جي حسن سان مشابه ڏنو آهي. سينگار پکار ۽ انهن شين جي ذريعي ئي دنيا سان محبت ٿئي ٿي. حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام. فرمائي پنج شيون آهن، ان کان فرمائي ذالڪ متاع الحيات الدنيا، اهو دنيا جو مال متاع سامان آهي. والله عنده حسن المآب، سڀ کان جيڪڏهن بهترين موٽڻ ۽ ڀلائي توهان جي رکيل آهي ته الله ڏي. الله اشارو انهن شين پنجن ڏي ڪري فرمائي اهي ساريون دنيا ۾ رهنديون، ڪا به توهان سان گڏ نه هلندي. انهن جو الله تعاليٰ گهڻي گهڻي سمجهايو ته انهن شين کان بچجو. سڀ کان پهريون ڪهڙي شيء آهي؟ فرمائي زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة. فرمائي زين للناس حب الشهوات من النساء. زين للناس ماڻهن جي لاء سينگاريو ويو. حب الشهوات من النساء سڀ کان پهرين دنيا ۾ عورتن جي شهوات. فرمائي سڀ کان پهرين هلاڪ ڪندڙ اها شيء آهي. عورت جي چڪر ۾ پئجي ڪري متان تباهه ۽ برباد ٿي وڃو. پاڻ فرمايو ته منهنجي امت مان مون کي اهو خطرو آهي ۽ آخري وقت ڏي پاڻ اشارو فرمايو. فرمايو وقت آخري هوندو، عورتن جي تعداد بي حد ٿي ويندي ۽ مرد کي مائل ڪنديون ۽ انهن عورتن جي تشبيب الله جي نبي ڏئي ڪري مائلات مميلات، اهي عورتون جيڪي مردن کي پاڻ ڏي مائل ڪن، حسن و پکار ڪري، پاڻ فرمايون ته اهي خطرناڪ قسم جون عورتون آهن. اهي عورتون جيڪي پاڪيزه ۽ نيڪ آهن انهن جي الله تعريف قرآن مجيد ۾ ڪئي آهي، ڇو ته عورت جو هڪڙو وڏو منصب آهي، وڏي ان جي عزت آهي، وڏو شان ۽ تڪريم الله وٽ رکيل آهي. ڇو ته اهي به عورتون هيون جن جي بطن مبارڪ مان الله جا پيغمبر پيدا ٿيا، اهي به خواتين هيون. اهي به عورتون جن پنهنجي اولاد جي پرورش ڪري اهڙو انهن کي پالي تيار ڪيون جو انهن مان الله جا ولي صالحين بنجي ويا. عورت ماء جي تصوير ۾ آهي، ڀيڻ جي تصوير ۾ آهي، گهرواري جي تصوير ۾ آهي، نياڻي جي ڌيء جي تصوير ۾ آهي. اهي عورتون جن پاڪيزه زندگي گذاري، جن بهترين زندگي گذاري، الله تعاليٰ انهن کي تعريفات سان نوازيو آهي. ان المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. الله فرمايو مسلمان مرد مسلمان عورتون، مؤمن مرد مؤمن عورتون، والقانتين والقانتات، نيڪ ۽ پرهيزگار نيڪين ڪرڻ وارا مرد توڙي عورتون. الله فرمايو انهن جي لاء شان آ، انهن جي لاء عزت آهي، انهن جي لاء جنت فردوس جا مقامات. الله عزت به بخشي آ. ائين نه ته الله تعاليٰ رضا فرمائي انهن جي لاء جيڪي دين کان پري ٿيون رهن، جن شريعت جي معاملات کي ختم ڪري ڇڏيو، جن پردي کي، جن احترام کي هٽائي ڇڏيو، الله انهن تي ناراض آ. نيڪ عورتون، پرهيزگار عورتون، متقي عورتون، پرديدار عورتون، نمازي عورتون، نيڪ سعادتمند عورتون، الله تعالي انهن جي لاء تعريفات فرمائي آهي. جيئن پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، ان عورت جي لاء جيڪا نيڪوڪار آ، نمازي آ. ايما امرات صلت خمسها. وصامت شهرها واطاعت بعلها سيد الڪونين فرمايو، ڪاميابي ڪامران اها عورت ٿي وئي آ، پرهيزگار عورت اها ٿي وئي آ، الله وٽ ان جي عزت ۽ شان آ، ايما صلت اها عورت جيڪا جنهن پنج وقت نماز ادا ڪئي آ، صلت خمسها وصامت شهرها جنهن رمضان مبارڪ جا روزا صحيح انداز ۾ رکيا آهن، واطاعت بعلها ٽي انهن ۾ اها عادت آ جو پنهنجي گهر واري جي هو فرمان بردار آ. فرمائي محشر جو ميدان ٿيندو، سڀ ماڻهو پريشاني جي عالم ۾ هوندا. الله فرمائيندو، تون نيڪ خاتون هن جنت جي اٺن دروازن مان جنهن مان چاهين داخل ٿي وڃ، توکي اجازت آ. معلوم اهو ٿيو نيڪ عورتن جي الله وٽ عزت آ. تڏهن قرآن مجيد ۾ فرمائي ته پاڪ عورتون پاڪ مردن جي لاء، نيڪ عورتون نيڪ مردن جي لاء، پليت عورتون پليت مردن جي لاء، مشرڪ عورتون مشرڪ مردن جي لاء. الله تعاليٰ سورة نور ۾ وضاحت فرمائي ڇڏي. هتي انهن عورت جي باري ۾ الله تعالي فرمائي پيو، زين للناس حب الشهوات من النساء اهي اهي عورتون آهن جيڪي مردن کي پاڻ ڏي مائل ڪري بي پرده ٿي ڪري بازارن ۽ گلين ۾ نڪرن ٿيون انهن کان خبردار ٿجو. تڏهن پاڻ ڪريم فرمايو، جيڪا عورت نڪرندي آهي گهر مان جنهن کي پردو نه هوندو آهي. هڪ ته سادي مزاج عورتون آهن جن کي پردي جي متعلق ڪا خبر ئي ناهي، پر جن کي خبرگيري به آهي، پردو به ڪرڻو آ، ادب جي به خبر آ، دين جي به خبر آ، شرع جي به خبر آ، ان جو انڪار ٿي ڪري پاڻ ڪريم فرمايو بي پرده ٿي ڪري نڪرندي آ، اتان کان شيطان ٻئي پاسي کان ايندو آ. شيطان ايندو آ، شيطان به اچي پيو، هي عورت به اچي پئي. پاڻ فرمايو ته هن تي مرد جي نظر پوندي آ. شيطان مرد جي دل ۾ وسوسا وجهندو آ ان عورت جي لاء ۽ عورت جي دل ۾ وسوسا وجهندو آهي ان مرد جي لاء. ڇو ته هي بي پرده آهي، جي پردو هجي ها ته غير مرد نه ڏسي ها، پر هاڻي پردو آهي ڪونه ڪو، هن ڏي مائل ٿي ويو، هو هن ڏي مائل ٿي وئي. نتيجو ڇا نڪتو؟ پاڻ ڪريمن فرمايو ته شيطان انهن جي وچ ۾ اهو ڪردار ادا ٿو ڪري جو هنن کي پاڻ ۾ قريب ٿو ڪري. پوء هنن جي گفتگو شروع ٿي وئي آ. ڏسڻ کان پوء گفتگو شروع ٿي وئي آ، پوء ڪچهريون شروع ٿي وين، نتيجي ۾ پاڻ ڪريمن فرمايو ته هن کان گناهه ٿو ٿئي پر جي اها بي پرده عورت نه نڪري ها ته اهو گناهه نه ٿئي ها. ٻي جڳهه تي فرمايائون ته اهي عورتون جيڪي دين کان پري آهن، شريعت کان پري آهن، اهي شيطان جون رسيون آهن. شيطان ڪنهن کي رسن ۾ ٻڌي پڪڙي ڪري جيئن جڪڙائيندو آ، تيئن هو خواتين انهن مردن کي جڪڙائين ٿيون پنهنجين رسين ۾. تڏهن قرآن فرمايو، زين للناس حب الشهوات من النساء عورتن جي شهوات جي معاملي ۾ خيال ڪجو. پاڻ ڪريمن رشتن جي باري ۾ جڏهن حڪم صادر فرمايو، فرمايو جيڪو ديندار آ سو ديندار عورت سان رشتو ڪري. ان جو سبب ڇا آهي؟ ان جو سبب آ ته جيڪا ديندار عورت هوندي پنهنجي خاندان کي، پنهنجي گهر جي ڀاتين کي دين جي تعليم ڏيندي. پاڻ فرمايو ٽن معاملن جي ڪري پاڻي گهرايو شادي ڪئي ويندي آ. ٽي خوبيون عورت ۾ ڏٺيون وينديون آهن جي ڪري شادي ڪئي ويندي آ. پهرين فرمايو ته لمالها ان جو مال ڏسي ڪري. جهيز جام ملندو، مال ملندو، انهي عورت جي پراپرٽي ۾ مائٽ خوش ته زمين به هوندي، دڪان به هوندا، گهر به هوندا، پلاٽ به هوندا. فرمايون ته ٻيو ان جي حسب کي ڏٺو ويندو آهي. خاندان سٺو آ، ان مان آئون شادي ڪيان ٿي، ماڻهو واه واه ڪن ته بڻا ڪٿان تو رشتو ڪيو آ. ٽيون فرمايون جمالها، ان عورت جي حسن جي ڪري ته هي خوبصورت آ تنهن ڪري مون کي ملي. مال جي ڪري، حسب نسب جي ڪري يا حسن و جمال جي ڪري. ٽن شين جي ڪري. چوٿون فرمايون دينها، ان جي دين جي ڪري. صحابيء فرمايو ته ٽي ڳالهيون انهن جي ڪائي اهميت ناهي. ڪهڙيون؟ فرمايو مال نه ڏسجان، حسب ۽ نسب نه ڏسجان، خوبصورتي نه ڏسجان، پر ان جي دين کي ڏسجان. پاڪيزه آهي، نيڪوڪار آ، الله واري آ، خدا ترس آ، ديندار گهراڻي جي آ. ان عورت سان شادي ڪرڻ وڏو اجر آهي. ڇو ته هي پنهنجي ٻچن جي تربيت نيڪي تي ڪندي. تنهن ڪري فرمائين خبردار ٿيو ته عورتن جي انهي معاملات ۾ متان آزمائش ۾ گهيرجي وڃو، پهرين آزمائش اها آهي. ٻي ڪهڙي آزمائش آ؟ فرمائين زين للناس حب الشهوات من النساء والبنين، فرمائين ٻي ته ۾ آزمائش آ، والبنين پٽن ۾ آزمايو ويندو. هر هڪ جي خواهش هوندي آ منهنجا پٽ هجن ۽ هجن به امير، مال ۽ ملڪيت انهن هجي. پوء آزمائش ڪڏهن ٿيندي آ؟ جڏهن پنهنجي اولاد کي اها سوچ نه رکندو آ ته حرام جي ڪمائي آ حلال جي ڪمائي آ، ڪٿان به ڪري انهن کي خوش رکڻ جي ڪوشش ڪندو آ. اولاد جي لاء گاڏيون به هجن، زمينون به هجن، پراپرٽي به هجي، ملڪيت به هجي، انهن جو اٿڻ ويهڻ به ڀلو هجي، هن جي سوچ هوندي آ. تنهن ڪري فرمائين اولاد جي ڪري به انسان بربادي ڏي هليو ويندو آ، آزمائش ۾ هليو ويندو آ، اها سوچ نه هوندي آ ته آئون ڪيئن ڪري ان کي ڪمائي پيو کارايان. اسان جيڪي هينئر ڪمايون پيا نه يقين ڪريو اولادي ماڻهو پاڻ لاء ڪمائي ئي ڪونه ٿو، اولاد لاء پيو ڪمائي سڀ ڪجهه. وياج جي ڪاروبار ڪرڻ واري کان پڇندي يا ڏسندي نه اهو ساري پراپرٽي ڪوشش پيو ڪري، گڏ پيو ڪري، ڪنهن لاء پيو ڪري؟ اولاد لاء پيو ڪري. خاص ڪري پٽن جي لاء. جيڪڏهن راشي آفيسر رشوت پيو وٺي، اها ملڪيت گڏ ڪنهن لاء پيو ڪري؟ پٽن لاء پيو ڪري. ساڳئي نموني سان زميندار زمينن کي وڌائي پيو، قرض به کڻي پيو. جيڪڏهن ان کي ڪو ٽڪرو زمين جو ٿو ملي ته وياج تي پئسا وٺي ڇڏڻو ڪونهي، وٺڻو آ. حرام جي رقم کڻي به خريد ڪرڻو آ، ڪنهن لاء؟ پٽ منهنجو خوش هجي، اولاد منهنجو خوش هجي. الله فرمايو ته هي اولاد به توهان جي لاء آزمائش اٿو، خبردار ٿيو متان قيامت پنهنجي خراب اولاد جي ڪري نه ڪريو. والبنين جا لفظ الله تعاليٰ استعمال ڇو ڪيا؟ نياڻين جا لفظ هتي بنات جا لفظ استعمال ڇو نه ٿيا؟ ان تي غور ڪجو. حالانڪه ماڻهو نياڻين سان محبت ڪري ٿو، پٽن سان محبت ڪري ٿو. هتي الله تعاليٰ مشترڪه بنون جا لفظ چئي ڪري پورو اولاد آندو پر بالخصوص پٽن ڏي اشارو آهي. انهي ۾ وري هڪڙي ٻي به معنيٰ نڪري ٿي. اها ته اڪثر ماڻهو، اڪثريت ماڻهن جي ملڪيت ۾، مال ۾، پٽ کي وارث ٿو ڪري، نياڻي کي ٿورو گهڻو جهيز ڏئي ڪري، ڏاج ڏئي ڪري، ان کي خوش ويچاري کي ڪريو ڇڏي، اهو پراپرٽي مان اولاد پٽن کي وڌيڪ ٿو ڏي، نياڻين کي نه ڏيڻ جي برابر ٿو ڏي، تنهن ڪري ان جي لاء بنون جو لفظ آيا. اوهان جي آزمائش آ. नियाणियूं अथव, पुट अथव। क़ुरान थो फरमाए त तव्हांखे आज़माइश लाइ मूं ॾिना आहिनि, त तूं तक़सीम जेका करीं थो, इंसाफ़ करीं थो या नाइंसाफ़ी थो करीं? असांजे मुआशिरे में बिलख़ुसूस ज़मीनुनि जी जॾहिं विरासत थींदी आहे त रजिस्ट्रेशन जी खाता पुटनि जा रखिया वेंदा आहिनि, नियाणियुनि खे महरूम कयो वेंदो आहे। उहो नसीबनि वारो आहे पीउ जेको नियाणी खे हिसो पंहिंजो ॾिए थो। ऐं ॾिसो ॿ हिसा जिते पुट खे था मिलनि त हिकिड़ो हिसो नियाणी खे थो मिले, हिकिड़ो हिसो पीउ जे घर मां थो मिलेसि, ॿियो हिसो जेको नसीब हुनखे सावरनि मां मिलंदो इहो हुनजो हिसो थी वियो। हालांकि पुट खे ॿ हिसा मिलनि था, पोइ बि निभाॻो हिकिड़ो हिसो नियाणी लाइ कढण लाइ तयार ई कोन्हे को। इहा बि फरमाए त आज़माइश आहे पुट, छो जो हर हिकु ॿी ॻाल्हि त मुहबत दिलि में इहा हूंदी आहे त मूंखे पुट औलाद थिए। हर हिकु दुआ घुरंदो आहे, यार मुंहिंजे पुट लाइ दुआ लाइ मूंखे पुट ॾे। छो नियाणियुनि जो रुतबो घटि आहे छा? अल्लाहु अकबर। हालांकि अल्लाह ताला नियाणियुनि जे बारे में क़ुरान शरीफ़ में फरमायो त जेके नियाणी ॾिनी थी वञे उनखे ख़ुशख़बरी ॾिनी थी वञे। पुट लाइ लफ़्ज़ कोन आया, पुट लाइ लफ़्ज़ न को ख़ुशख़बरी जो आयो, पुट लाइ लफ़्ज़ न को मुबारक जो आयो। नियाणी जे लाइ मुबारक जो लफ़्ज़ बि आयो त ख़ुशख़बरी जो बि लफ़्ज़ आयो। अल्लाह फरमाए थो, इज़ा बुशरा बिल उन्सा ज़ल वजहु मुस्वद्दन व हुव कज़ीम यतवारा मिनल क़ौम। अल्लाह फरमायो, इज़ा बुशरा बिल उन्सा, कंहिं बि काफ़र खे, कंहिं बि कुफ़ार मक्का खे, कंहिं कुरैशीअ खे जॾहिं ख़ुशख़बरी ॿुधाई थी वञे नियाणी जे बारे में, उनजो मुंहुं कारो थियो वञे। यतवारा मिनल क़ौम, पंहिंजी क़ौम खां लिकंदो पियो आहे त मूंखे मतां को चवे त नियाणी घर में ॼाई अथई। अल्लाह फरमाए थो हिते, फरमाए अल्लाह ताला नाराज़ थी करे अल्फाज़ पियो फरमाए त तोखे निभागा ख़ुशख़बरी नियाणी जी मिली, तूं मुंहुं पियो लिकाए, ऐं पुट जी ख़ुशख़बरी मिले त ख़ुशियूं पियो थी ऐं मिठाई पियो विराए। असांजे आहे न मुआशिरे में पुट जो आहे मिठाई खारा पुट जा हुते, नियाणी जी मर्ज़ी आहे, हा दा नियाणी जाई, अबा नियाणी रहमत आहे, पुट नेमत आहे। यकीन करियो पाण करीम फरमायो त जंहिं हदीस पाक में चयो जंहिंखे नियाणियूं अल्लाह ॿ ॾिनियूं। मां छा फरमाए थी, हिकिड़ी औरत आई असांजे घर में, जेका कमज़ोर औरत हबशी ख़ानदान जी हुई, ॿ नियाणियूं हुनजे कच्छ ते हुयूं, बुख जे करे परेशान हुई, मां बि परेशान, नियाणियूं परेशान। मूंखां कुझु पुछऊं, मोर हिकिड़ी खजूरी मूंखे खणी ॾिनी। अल्लाह अकबर, उन खजूर खे ॿ अध कंदी आहे, मां खाए कान थी, हिकिड़ो अधु ॾिनी नियाणी हुनखे, हिकिड़ो हुनखे। अम्मा शाह खे इन ॻाल्हि जो ॾुख बि थियो हुनजे बुख ते। नबी करीम साहब सां इहा ॻाल्हि कयूं, पाण करीम मोहम्मद आशा जंहिं शख़्स खे अल्लाह ताला ॿ नियाणियूं अता कयूं, उन्हनि ॿिनि नियाणियुनि जी हिन परवरिश सुठी कई, हुनखे खाराई पीआरी, हिनखे तइलीम सुठी ॾिनई। जॾहिं ही नियाणियूं जवान थियूं त सुठा घर हिननि लाइ मुंतख़िब कई, हिननि जूं शादियूं कराई। फरमाई आशा उन उम्मती खे आउं ख़ुशख़बरी थो ॾियां, क़यामत जे ॾींहुं इहो मूंसां गॾु जन्नत में दाख़िल थींदो। पुट जो ज़िक्र कोन आयो, पुट जी परवरिश करणी आहे, पुट खे सुठी तालीम ॾियणी आहे। औलाद लाइ जुमला पाण फरमाए थो औलाद जी परवरिश कयो, पर नियाणी लाइ बिलख़ुसूस पाण करीम साहब जन फरमायो त ॼमंदी आहे त फ़रिश्तो आसमान खां ईंदो आहे, घर जे चारी पासा घुमंदो आहे, चवंदो आहे बरकत वारो मुबारक हुजे तव्हांखे जो तव्हांजे घर में नियाणी पैदा थी आहे। पुट پٽ جي لاءِ ڪو فرشتو آسمان مان لهي ڪري مبارڪ ڏيڻ ڪونه ايندو آهي، ڇو جو پٽ نعمت آهي، نياڻي رحمت آهي. نعمت گهرڻ سان ملندي آهي، رحمت الله جي عطا ٿيل هوندي آهي. تنهن ڪري فرمائي ته نياڻين جو مرتبو مٿانهون آهي، ڇو ته پٽ نبي ڪريم کي ٻه هئا، پر اهي وفات ڪري ويا ها. نياڻيون زنده رهيون، جن جون پاڻ ڪريمن ۾ شاديون به ڪرايون ۽ نبي ڪريم جو اولاد به اهو نياڻين جي ذريعي جيڪو آهي سو سادات ٿي پٽان اولاد بچيو ئي ڪونه هو. تنهن ڪري پاڻ بنين خبردار ٿجو، پٽن ۾ به آزمائش اٿو، ائين نه ٿئي جو پٽن جي محبت توهان کي ايتري ٿي وڃي جو نياڻين جا حق غصب ڪري وڃو، پوء توهان جون نمازون، توهان جا روزا، توهان جا حج، توهان جون زڪواتون سڀ رائگان ٿي نه وڃن. پٽ کي نه ڏبو آ ته پٽ وڙهي پوندو آ. ڪٿي ڪٿي ته مون ڏٺو ته پٽن ڪورٽن ۾ ڪيس ڪري وڪيل ٻڌي پيئرن کي گهلي ڪورٽن ۾ آندو ته اسان جو حصو نٿو ڏي، هي پوڙهو جائداد جي مٿان نانگ ٿيو ويٺو آ، نعوذ بالله منها. انهن پيئرن کي گهلي ماريو اولاد. پر اڄ تائين ٻڌو ڪنهن نياڻي مقدمو درج پيء جي مٿان ڪيو هجي ته منهنجي ملڪيت نه. اها نماڻي آ يا ڪڇندي ڪانهي ويچاري، پر يقين ڪريو هن جي چپ جيڪا آهي سو توهان جي لاء خطرناڪ آ. هو توهان کي معاف ڪري، الله معاف ڪونه ڪندو. حساب قبر کان شروع ٿيندو. ٿورو وقت آهي. اقتربت الساعة، قيامت تمام قريب ٿي چڪي آ. انهم يرونه بعيدا ونراه قريبا، هي پري ٿا قيامت کي سمجهن، محمد ڪريم، ونراه قريبا، اسين ڏسون ٿا ته قيامت اچڻ واري آ. آثار قيامت جا شروع پيا ٿين، تنهن ڪري هن قرآن جي آيتن ڏي نظر وجهو، متان پٽن جي آزمائش ۾ اچي ڪري ان جي محبت ۾ اچي ڪري نياڻين جا حق غصب ڪيو، نه ڪجو ائين نه ڪجو. ۽ ٻي ڳالهه ته اولاد کي حلال کارايو. پاڻ ڪريم فرمايو جيڪو چاهي ٿو ته منهنجو اولاد فرمان بردار نيڪ هجي اهو پنهنجي ٻچن کي حلال کارايو، حرام کارائيندو اولاد نافرمان ٿي ويندو. ۽ الله تاڪيدن ڇا ٿو فرمائي يا ايها الرسل يا ايها الرسل ڪلوا من الطيبات واعملوا صالحا اني بما تعملون عليم منهنجا رسولو منهنجا نبيو توهين کائو حلال کائو ڪمايو حلال کائو به حلال اولاد کي به حلال کارايو عزيزو جيڪو نبين حلال کاڌو رسولن حلال کاڌو انهن جهڙو ڪنهن حلال کاڌو ئي نه. ڪئين رسول هئا، حديث ۾ ايندو آ ته بکن جي ڪري وفات ڪري ويا پر حرام جي قريب نه ويا. الله فرمايو نبيو رسولو حلال کائجو، حلال اولاد کي کارائجو، امت کي سبق جو امتيو اسان حلال کائي پيا وڃون متان توهان حرام کائجو، حرام کائيندو توهان جو اولاد نافرمان ٿي ويندو پر توهان جي جا به عبادت آ سا قابل قبول نه ٿيندي. عزيزو! جنهن حرام کاڌو آ، ان جي دعا به قبول ناهي. جيڪو حرام ٿو کائي، نماز به قبول ناهي. جيڪو حرام ٿو کائي، حج ٿو ڪري، ان جو حج قبول ناهي. جيڪو حرام کائي ڪري عمرو ڪري، ان جو عمرو قابل قبول ناهي. ڇو جو ساري عبادت جو معاملو حلال تي رکيل آ، بنيادي بيس حلال تي رکجان، پوء الله تنهنجون ساريون عبادتون قبول ڪندو. تنهنجي ٿوري ذري جي خيرات به قبول ڪندو، پر جي حلال جي آهي خيرات قبول ٿيندي، پر جي حرام ان ۾ مڪس ٿيل آ، تنهنجو لک به الله لٽائي واپس ڪندو. دعائون ته الله قبول ڪندو آ، پاڻ مشهور حديث ٻڌي اٿو، هڪڙو ماڻهو اچي ڦاسي ٿو، پاڻ ڪريمن فرمايو، دعا ٿو گهري، الله دعا قبول ڪري ئي ڪونه ٿو. يا رب يا رب يا رب منهنجا الله ڪٿي ئي منهنجي مدد ڪر، هتي ڪير ئي ڪونهي ڪو منهنجي مدد ڪري، جهنگ ۾ آئون ته لوهه ٿي ويو آهيان. مسافر آ، پر معنيٰ مسافر جي الله دعا قبول ڪندو آ، پر هي ڪهڙو مسافر آ دعا قبول نٿي ٿئي. هٿ مٿي کڻي دعائون پيو گهري، سڏي به الله کي پيو ڊائريڪٽ. دعا قبول نٿي ٿئي. ڇو قبول نٿي ٿئي؟ سبب ڇا آهي؟ فرمائي مطعمه حرام. ومشربه حرام وملبسه حرام مطعمه حرام جو کاڌئين سو به حرام جو ومشربه حرام جو پيتئين سو به حرام جو وملبسه حرام جيڪو پاتئين سو به حرام جو کاڌل به حرام جو پيتل به حرام جو پاتل ڪپڙو به حرام جو فانيٰ يستجاب له ان شخص جي الله دعا ڪيئن قبول ڪندو جنهن جو پورو مجسمو ئي حرام جو. الله قبول نه ٿو دعا ڪري منهنجا سائين. تنهن ڪري پاڻ فرمايو ته جيڪو ماڻهو حلال کائي ٿو ماڻهو مومن نيڪ آ ان کان دعائون ڪرايو الله دعا قبول ڪندو. ممڪن آ حضرت عبدالله بن مسعود جي باري ۾ عبدالرحمان بن عوف جي باري ۾ صحابي جو ذهن مان مون کان نالو نڪري حديث پاڪ ۾ اچي ٿو ته ان کي ڪو مان دعوت ڏيندو هو نه، پڇا ڪندو ته هي ڪٿان تو اٽو آندو، ڪٿان سامان آندئي، ڪيئن ڪئي، ڊٽيل وٺندو هو پوري. پوء وري جيڪڏهن هن کي خير ۽ خيرات کي ڪئين پڇا ڪندو هو، ڪٿان ڪئي، ڪيئن وٺي، باقاعدي هو اينڊ تائين، آخر تائين پڇندو هو، يقين هن کي ٿيندو ته مڪمل طور تي شيء پاڪيزه آهي، پوء استعمال ڪندو هو. هن جي حديث پاڪ ۾ ٿو اچي. ته جا دعا گهرندو الله قبول ڪندو، پوء سڀ صحابي به اچن نه ڪا دعا گهرايو الله تعالي دعا وڌيڪ قبول ٿو ڪري. هر صحابي حلال کائيندو هو پر هي صحابي عادت هوندي هو چوندو ته آئون پڇا ڪندس آخر تائين پڇندو هو ان کان پوء کائيندو هو ڀلي ڪيتري به بک هجي ته استعمال نه شيء نه ڪبي. اسان ڪڇا نه ڪو گاڇا چنبڙيو وڃون کائيندا وڃون کائيندا وڃون خبر ئي ڪانهي ڪا ته حلال پيا کائون حرام پيا ڪيون ڇا پيا اسان مڙني پنهنجي سڀني پنهنجن جو اهو حال اهو ٿيو آهي عالم هجي حافظ هجي مولوي هجي پيشمام هجي خطيب هجي پاڻ سڀ انهي ڳالهه ۾ پرهيز ڪونه ٿا ڪيون يقين ڪريو انهي ڪري اسان جي دعائون به قبول نه ٿيون ٿين. تنهن ڪري عرض پيو ڪيان، الله تعاليٰ اشارو ڏنو. مختصر ۾ اهي پنج ئي بيان ڪري وٺان، موضوع ڊگهو آهي. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة الله فرمايو خيال ڪجو توهان کي آزمائيندس هڪ عورت جي شهوات ٻيو والبنين پٽن جي باري ۾ توهان کان آزمائش آهي. دنيا کي سينگاريو ويو آهي انهن معاملن سان. سائين چيو ڪهڙو؟ والقناطير المقنطرة من الذهب والفضة ۽ اهي خزانا، اهي ڍير سارا جيڪي سون ۽ چاندي جا، انهن سون ۽ چاندي جي گڏ ڪرڻ کان به بچاء ڪجو، پاڻو پاڻ کي بچائجو، نه ته آزمائش ۾ پئجي ويندو. صبح شام توهان جي سوچ اها هوندي ته سون مون وٽ هجي، چاندي مون وٽ هجي، ڍير سارا هجن، اهي زيورات مون وٽ هجن، پيو ڏسان پيو خوش ٿيان. تڏهن پاڻ فرمايو ته نه سينگاريو ويو آهي دنيا کي انهن سان زيورات سان. آهي نه خواهش. اڄڪلهه اسان نياڻي ڏيندا آهيون بابا گهڻو ڏيندين تون سون؟ سون هاڻ غريب ويچاري وٽ ڪونهي ڪو. مان تو وٽ ڪجهه ئي ڪونهي ڪو. ٺهيو. هيترا تولا ڏين خوش ٿي پوندو. انسان خريد به اڄڪلهه ٿئي انسان جو قدر ڪونهي ڪو. انسان جو قدر هجي نه ته هو نه پڇي ته ڪيترو تون ڏيندين. اڄ ته ايتري قدر بي حسي ٿي وئي آ جو پنجاب سائيڊ ۾ ته ايڏو بيڪار هڪڙو جهيز جي رسم ٿي وئي آهي جو نياڻي جي عين موقعي تي رخصتي ٽيم تي اهو ڪم بخت گهوٽ لالچي بيمان چوي ٿو ته ڪار ڏي ته پوء رخصت ڪيون نه ته ڪار نه ته رخصتي ڪيون ئي ڪونه ٿا. سڀ جهيز مليو، ڏاج مليو، ڪار ڇو ڪانه ملي دلهي کي؟ ۽ هو مجبور پيء نقصان کڻي ڪري به چيو ته بابا نين کي ڪار گاڏي ڪا ڏيو، هاڻي جو واقعو آ، نه ته جيڪا اٿي پوري ڄڃ بارات وٺي واپس ٿو وڃي، نياڻي پيء جي گهر موجود ٿيندي. هي انسانيت آ ڪا؟ ڏيڻ وارن کي به خيال ڪونهي ته وٺڻ واري کي به حياء ڪونهي نه ڪو شرم ڪونهي. پاڻ فرمايو ته نڪاح کي آسان ڪيو ۽ گناهن کي مشڪل ۽ ڏکيو ڪيو. هينئر گناهه آسان ٿي ويو، نڪاح مشڪل ٿي ويو. لکين رپيا گڏ ڪر ته نڪاح ٿئي نه سائين. الله اڪبر. پاڻ ڪريمن اما فاطمه زهرا جو نڪاح پيو ٿئي، حضرت علي کي سڏ ڪيون، بابا علي ڪٿي آ؟ چيوسين علي مزدوري تي ويو آ. وٺي اچوس. ابابڪر صديق ويٺو آ، عثمان غني ويٺو آ، عمر فاروق ويٺو آ، علي سائين اچي ويو، گهر جا ڀاتي ويٺا آهن، علي تنهنجو نڪاح آهي. پاڻ فرمائيندا، علي وڃ حق مهر جو بندوبست ڪر. حق مهر ته آهي به ٿورو گهڻو ڏيڻو آهي. حق مهر سان گڏوگڏ جيڪو آهي سو وليمو ٿيندو آهي جيئن مختصر. علي سائين پريشاني ۾ عالم ۾ ٿورو نڪتو آهي ٻاهر. حضرت. عثمان غني وٽ ويو آهي، زرهه پنهنجي گڏ کڻي ويو آهي. چي عثمان هي زرهه مون کان خريد ڪر، هي جنگي سو سامان آهي، توهان وٽ ايتري رقم آهي جو مون کي ڏيو. ڇو خير ته آهي علي؟ چي سائين مون کي هاڻ سڏيو آهي ۽ منهنجو نڪاح آهي. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه سمجهي ويو ڳالهه کي، علي سائين خوددار آهي. جيڪر اهين رقم ڏيندس ته علي سائين وٺندو ڪونه ڪو. هي قبول آ بسم الله سر رکو تانکي گهڻي رقم کپي هيتري رقم کپي حضرت عثمان غني ڏئي ڇڏيندو. علي سائين اچي ٿو تياري ڪري ٿو ۽ پاڻ ڪريم صلي الله عليه وسلم جو نڪاح پڙهائين ٿا. نڪاح ٿي ويو ۽ جهيز ۾ ڇا آهي؟ چمڙي جو هڪڙو تڪيو بنيل آهي. ان کان بعد ۾ بدنو آهي لوٽو جنهن سان وضو ڪجي، مصلو آهي، ٻي چادر آهي. ڪل متاع، نه ڪو سون، نه ڪو چاندي، نه ڪو ڀلا بسترا، نه ڪو وڏيون پيتيون، نه ڪو وڏو سامان، نه ڪو وڏو جوڙا. حالانڪه الله تعاليٰ فرمايو، پيغمبر! توکي ابو جهل مهڻا پيو ڏي، توهان چئو ته احد جي بر کي آئون سونو ڪري ڇڏيان. پر مالي و دنيا، الله! دنيا سان منهنجي ته رغبت ئي ڪونهي ڪا. منهنجو مثال ته مسافر وانگي آهي، استظل تحت الشجرة، ٿوري عرصي لاء وڻ هيٺان ويهي ڇانو ۾، پوء وري اٿي ويندو. آئون ٿوري وقت لاء دنيا ۾ آيو آهيان. منهنجي ته سڀ ڪجهه آخرت آهي. الله جو نبي چاهيو ٿي نه ته سون ملي سگهيو ٿي چاندي پر پاڻ ڪريمن امت کي سبق سيکاريو امتيو ان شيء کي آسان ڪجو. نڪاح ٿي ويو وليمو به ٿي ويو ڪجهه ڏينهن گذريا حضرت عثمان غني آيو حضرت علي سائين فرمايائين توهان جي سائين شادي ٿي وئي مبارڪ هو سائين هاڻ مبارڪ ۾ آئون توهان کي تحفو هي زرهه منهنجي قبول ڪيو. زرهه ڪهڙي ساڳي جيڪا حضرت علي سائين کپائي ويو هو. حضرت علي سائين اهو تحفو ڪري قبول ڪئي ها. هوڏانهن خودداري به رهجي وئي ۽ ساڳي زرهه جيڪا رقم ۾ حضرت عثمان غني ورتي اها ساڳي حضرت علي کي پنهنجي زرهه موٽائي ڏني فرمايائين هي تحفو هاڻ قبول سائين ڪيو. جهڙي حضرت علي سائين اها زرهه کپائي ڪونه هئي. اها محبت هئي، اهو طريقه ڪار هو شادي جو. تنهنڪري اهي سڀ رسمون آهن جيڪي شريعت جي خلاف آهن ۽ ڇو ٿو جهيز ڏنو وڃي؟ اڄ پيء ٽرڪ ڀري پوري گاڏي جي نياڻي کي ڇو ٿو ڏي؟ ماڻهو چون واه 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 وڃ الله ايترو ڏاج ايترو جهيز. سو ايڪڙ زمين جا پٽ جي نالي تي کاتو آ. ٽڪ نياڻي کي سامان ئي ڏئي ڇڏي جيڪا سال هلي ڇهه مهينا هلي باقي ساري پراپرٽي پٽ جي حوالي آ. ماڻهو واه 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 جو سائين ڌيء کي ڏئي ڇڏيندا جو اصل بنيادي شيء بنياد شيء کان اصل ان کي محروم ڪري ڇڏي باقي اهو ماڻهن کي ڏيکاء جي لاء جهيز وري عام شهرن ۾ ته اهو ٿي ويو آ ته اهو جهيز وٺي ڪري پاڙي وارن ماڻهن کي سڏي ايندا آهن. اوطاق آ بنگلي ۾ رکرائي ابا هاڻ اچو تئين جهيز ڏسو پوء پاڻ موبائلون کڻيندا فوٽون پيا ڪڍنداسين چوڌري صاحب ڌيء کي هيترو جهيز ڏنو آ وري مرد ويندا بابا هاڻ مايون اچن اچي اهو جهيز ڏسن واه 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 اها خبر ڪانهي چوڌري صاحب وڏيري صاحب نياڻي کي زمين گهڻي لکي ڏني آ پراپرٽي گهڻي لکي ڏني آ دڪان ڪيترا لکي ڏني شهر جا پلاٽ ڪيترا سڀ پٽ جي حوالي اها ناانصافي آ. تلڪ اذن قسمة ضيزيٰ الله ناراض ٿو ٿئي اهڙي تقسيم کان جيڪا ظلم سان ۽ جبر سان تقسيم ڪئي وڃي. تنهن ڪري فرمائين، ٽي اچي ويون ڳالهيون، چوٿين ڪهڙي ڳالهه آ؟ زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب فرمائين سون ۽ چاندي کان بچو ان کي گڏ ڪرڻ کان ڇو جو وڏي آزمائش آ. حديث پاڪ ۾ اچي ٿي هڪڙي عورت آئي آ جيڪو ڪنگڻ سونو پائي آئي آ ڳرو ڪنگڻ آ. پاڻ ڪريم فرمايو هن جي تون زڪوات ڏيندي هين؟ چي نه سائين زڪوات ڪانه ڏيندي آهيان. پاڻ فرمايو تون چاهين ٿي تنهنجو هٿ ان ڪنگڻ سميت جهنم ۾ ساڙيو وڃي؟ نه سائين نه. جهنم ٽانڊو ڪونهي کڻڻ جهنم ۾. پاڻ فرمايو ته ان سون جي ڪري جو توکي جهنم ۾ وڌو وڃي تنهنجي هٿ کي. حديث پيا ڪيون ته ان عورت جيڪو آهي ڪنگڻ لاهي اڇليو. الله جي نبي بيت المال ۾ جمع ڪيو مون کي کپي ئي ڪونه ٿو. هي ڏيو غريبن ۽ مسڪينن کي. اڄ به عورتون اهڙيون مثالي پيون آهن جيڪي سون پائين ئي ڪونه ڪو. ڇو ڪي متان ڪوتاهي ٿي وڃي زڪوات نه ڏسي امير ترين گهرن جون عورتون جيڪي سون ۽ چاندي ڪونه پائين ان ڪري ته متان ڪوتاهي ٿي وڃي الله ناراض ٿي پوي تنهن ڪري سون ويجهي سون جي ناهن. تڏهن قرآن ٿو فرمائي الذين يڪنزون الذهب والفضة فرمائي سون ۽ چاندي گڏ ڪرڻ وارا انهن سون ۽ چاندي ته گڏ ڪري ڇڏيو ولا ينفقونها في سبيل الله پر الله جي رستي ۾ ان جي ڪوئي خرچ نٿا ڪن زڪوات ڪڍن ئي ڪونه ٿا. يوم يحمي عليها في نار جهنم فتڪوي بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما ڪنزتم لانفسڪم فذوقوا ما ڪنتم تڪنزون فرمائي سون ۽ چاندي گڏ ڪرڻ وارا خبردار ٿيو توهان زڪوات نٿا ڏيو خير ۽ خيرات نٿا ڪڍو صدقو نٿا ڪڍو قيامت جي ڏينهن تي ان سون ۽ چاندي کي تپايو ويندو. ان کي گرم ڪري باغ ۾، يوم يحمي عليها في نار جهنم فتڪوي بها جباههم وجنوبهم وظهورهم ان پيشانين کي ڏنڀيو ويندو، پٺن کي ڏنڀيو ويندو، پيٽن کي ڏنڀيو ويندو. الله فرمائيندو، هذا ما ڪنزتم لانفسڪم فذوقوا ما ڪنتم تڪنزون هي اهو ئي سون ۽ چاندي آ جنهن کي گڏ ڪري دنيا ۾ رکندا هو، جنهن جي زڪوات ۽ خيرات نه ڪڍيو، ان زڪوات ۽ خيرات نه ڪڍڻ جي ڪري اڄ ان سون ۽ چاندي سان جيڪو توهان گڏ ڪري رکيو هو اڄ توهان کي ڏنڀيو پيو وڃي، ڇو جو حڪم هو ته سون جي به زڪوات ڏيڻي آ ته چاندي جي به زڪوات ڏيڻي آ. تڏهن فرمائي ته ٽي ڳالهه اها آهي ته دنيا کي سينگاريو ويو آهي سون ۽ چاندي کان، ان آزمائش ۾ پنهنجو پاڻ کي بچائجو، متان آزمائش ۾ ناڪام ٿي ڪري الله کي ناراض ڪري وجهو. چوٿين شيء شيء آهي، زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والانعام. چوٿين شيء خيل المسومة، سهڻا سهڻا نشان ٿيل گهوڙا، انهن جي محبت نه توهان کي ماري وجهي. اڳئين زماني ۾ گهوڙن سان ماڻهو، اڄ به آهي، امير ماڻهو گهوڙا پالين ٿا. هن وقت ڀليون ڀليون گاڏيون هن، جيڪڏهن تعبير تفسير ۾ ايندو نه ته گهوڙا اڳي ڊوڙائيندا هئا ماڻهو، ڀلا تکا گهوڙا، هينئر گاڏيء جي مٿان ماڻهو گاڏي، هڪڙي گاڏي ڀلي، اڃا ٻي ڀلي، ٽي، آخرڪار هيليڪاپٽر تي پهچندو وڃي جهاز تي. اها به محبت ۾ شامل آ. فرمائي انهي پاسي نه اچ رڳو. حضرت سليمان جو واقعو ٿو اچي، حضرت سليمان عليه السلام گهوڙا گهرايا. گهوڙن جي محبت ۾ هٿ ڦيري پيو وڃي. اڳي ڇو جو زماني ۾ رڳو گهوڙا هوندا ها، خچر هوندا ها، گڏهه هونديون، تڏهن گاڏين جو هوندي ڪانه هئي ٽيڪنيڪ، جڏهن پوء آئي، پوء گاڏيون پيدا ٿيون. ته هو جنگي گهوڙا به هئا ۽ سهڻا هئا، ان کي هٿ ڦيريندي پريندي جو عصر جي نماز جو ٽائيم ضايع ٿي ويو. شديد ڏک ۾ اچي ويو. ايترو ڏک ۾ اچي ويو جو سهڻا حسين مهنگا مهنگا گهوڙا ڪورائي ڇڏي جي بس نه ڪو گهوڙا هوندا نه ڪوئي سليمان عبادت خداوندي کان غافل ٿيندو. اسين دنيا جي معاملات ۾ فرمائي خبردار ٿيو اي سهڻا گهوڙا، اي نشان ٿيل گهوڙا، اڄ جي وقت جون وڏيون وڏيون ڀليون ڀليون گاڏيون، ان ڪري توهين پنهنجو پاڻ کي آزمائش ۾ نه رکجو. تقريباً اميرن کان پڇ وڏن ماڻهن کان نه ابا گاڏي چئي ٿي بينڪ مان گاڏي کنئي اٿم ڇو اسٽيٽس جي ضرورت آهي ماڻهو چوندا وڏو امير ماڻهو بڻ گاڏي چئن لاء ڪندس ۽ بينڪ جو پيسو وياج. ۽ وياج حرام، فرمائي جيڪو وياج وٺي ٿو، وياج ڏئي ٿو، وياج لکي ٿو، وياج جو گواهه آهي، اهي ساري جا سارا ڏوهه ۾ شريڪ آهن، جيڪو وياج وٺي، ڏئي، لکي، گواهي ڪري، الله سان ۽ ان جي رسول سان جنگ جو اعلان آ، الله ۽ رسول سان جنگ جو اعلان ڪري، اهي بينڪن مان گاڏيون ماڻهو ڪڍائي پيا هلن، بابا اسٽيٽس قائم هوندو نه صاحب وڏي گاڏي ۾ گهمي پيو او توهان سينڪلن وارا سودوا ڀلايو الله کي راضي ڪيو اهي گاڏيون ڀري ڀڄي پونديون ماڻهو مري پيندو او قبرن ۾ توهان اڏا امير امير ماڻهو. انسان پورهيا پاڻ حديث پاڪ ۾ ٿو اچي ته توهان کي جڏهن خوف خدائي ٿئي معاملو يا قيامت ياد ڪرڻي آ يا قبر ياد ڪرڻي آ دنيا جي لذتن کي ماڻهو قبرستان ۾ هليا ويندا ڪيو وڃي ڏسو هي امير هتي ستو پيو آ هي وڏو وڏيرو صاحب هتي ستو پيو آ هي ڏاڏو هي نانو هي وڏيرو هي فيصلن ڪرڻ وارو هي امير هي پئسي واري پارٽي هي سڀ قبرون جن جي قبرن ۾ کڏا پئجي ويا آهن ڪو وري مٽي وجهڻ وارو به ڪونهي ڪو. فرمائين ساريون شيون هتي رهنديون ڪا شيء ڪانه رهندي. تنهن ڪري فرمائين ته آزمائش ۾ ڪامياب ٿجان متان هي سو سال جي زندگي ۾ هڻي پنهنجي ٻيڙي نه ٻوڙي رکجان. تنهن ڪري چوٿين نمبر تي فرمائين ته سٺا سٺا گهوڙا انهن سان ماڻهن جي محبت هوندي خيال ڪجو متان لڙهي وڃو. پنجون ۽ آخري، زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والانعام پنجون معاملو اهو آ جو چوپايو مال، چوپايو مال، ملڪت، رڍون، مينهون، ڍڳيون، ٻڪريون، اهي چوپايو مال ۾ شامل آ. هڪڙن ماڻهن جي ايڏي محبت آ جو سارو ڏينهن انهي مال ۾ پيا آهن، مجال آ جو آذان ۽ نماز جو ٽائيم ملي، نه نه انهن کي ايترو ٽائيم ڪونهي ڏيڻو جو اسان الله جي عبادت غافل ٿي وڃون. تنهن ڪري فرمائي خيال ڪجو، انهن ڳالهين جو خيال ڪجو نه ته برباد ٿيندو. انهن شين ۾ توهين ڪامياب ٿي ويو ته دنيا آخرت توهان جي ٺهي وئي، جيڪڏهن توهين انهن چڪرن ۾ پئجي ويو توهان لوهه ٿي ويو، تنهنڪري انهن چڪرن کان بچجو. الله تعاليٰ فرمائي الله والله عنده حسن المآب الله وٽ بهترين موٽڻ آ، توهان جو رجوع، توهان جو تعلق، توهان جي محبت، توهان جو پيار الله سان لازمي آ. الله سان محبت ڪيو، پيار ڪيو، انهي ڏي رجوع، انهي سان رابطو ٿيو تنهن ڪاميابي ڪامران ٿيو. الله تعاليٰ کان دعا گهرو الله تعاليٰ مون کي اوهان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين.